میخوای بدونی 10 تا از گرونترین غذاهای گیلان و ایران کدوم هستن؟ بیا با هم شروع کنیم. شماره 10: دسرهای لاکچری ایران مثل باقلوا و کلوچه فومن. شماره 9: جوجه زعفرانی لاکچری با کره حیوانی. شماره 8: دیزی و آبگوشت خاص تهران با گوشت بره کمیاب. شماره 7: ماهی کبابی انزلی کنار تالاب. شماره 6: برنج هاشمی محلی با ماهیچه و کره شمالی. شماره 5: خورشت فسنجان لاکچری با گوشت اردک یا قاز. شماره 4: باقلا قاتق گیلانی با باقالی مرغوب محلی. شماره 3: کباب ترش گیلانی با رب انار دستساز و محلی. شماره 2: ماهی اوزونبرون از دریای خزر. و بالاخره شماره 1: خاویار دریای خزر، سلطان غذاهای لاکچری ایران و جهان. حالا شما بگین حاضرین برای کدوم یکی از این غذاها پول زیادی بدین؟ برامون کامنت کنین.